ناگمان ءِ لوگ ءَ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر استاد عبدالمجید گوادری ودی بیت۔ واجہ استاد عبدالمجید گوادری چہ وتی بن ءُ بیہ ءَ باہو دشتیاری ئیگ انت۔ واجہ ءِ پیرک عالی مطاہر ءَ چہ دشتیاری ءَ لڈ ءُ بوج کتگ ءُ گوادر ءَ جاہ منند بیتگ۔ 1946 ءَ استاد عبدالمجید گوادری وتی بنداتی وانگ ءَ چہ کراچی ءَ بندات کنت ءُ آودا آئی ءِ اولی استاد بلوچی لبزانک ءِ زانتکاریں سروک واجہ خیر محمد ندوی بیت۔ واجہ ءِ وانگ ءِ دومی دور 1954 ءَ گوادر ءِ چہ سیدیہ مدرسہ ءَ بندات بیت۔ اے ہما دور بیت کہ گوادر سلطنت آف عمان ءِ دست ءَ بیت۔ رندا سیدیہ مدرسہ گورنمنٹ ہائی اسکول کنگ بیت ءُ چیزے مدت ءَ پد استاد عبدالمجید گوادری ہمودا استاد کنگ بیت ءُ استاد وتی علم ءِ روژنائیاں پہ گوادر ءُ گوادریاں شہارگ ءَ لگیت۔ 1956 ءَ مئے نوکیں بلڈنگ، کہ ماڈل اسکول ءِ بلڈنگ ءَ ما ہمدا شفٹ بیتگیں۔ ساری ءَ مئے استیں اسکول ہما اسپتال بیتگ، اسپتال پدا آ اسپتال کتگ اسکول، پدا مارا ادا شفٹ کتگ۔ تو مئے پہلا ٹیچر استیں، پہلی کلاس ءِ ماسٹر عبدالوحید صاحب بیتگ۔ اے وقتا منی تقریباً عمر استیں 6 سال، 6.5 سال ءَ بیتا۔ اے وقت ءَ یک مردمی شخصیت ءِ استیں تجزیہ کنگ یا اے شخصیت ءِ بارے ءَ یک شریں خیالے دارگ، اے عجیب، آ وقت ءَ منی واسطہ ممکن نہ بیتا۔ ایشی ءَ چہ رند پدا منی آ پدا ہچبر ٹیچر نہ بیتا، صرف یک سالے منی ٹیچر بیتا۔ او منا یاد ایں چونکہ باز وقت، 60 سال ءِ گپ ایں، تو 60 سال ءِ گپ ءِ توکا بازیں چیزے منا یاد ایں، بازیں چیزے منی یادداشت ءَ چہ در اتکا۔ بہرحال یک مہربانیں ٹیچرے بیتا، انچو من۔ وطن دوستی ءُ راج دوستی یک ہدائی دادے۔ اے مارشت ءُ جذبہ ہر یکے ءِ تہا پیمے نہ پیمے است انت۔ انچو مئے دگہ بلوچ شاعراں وتی ماتیں گلزمین یا وتی مڑاداریں راج ساڑایتگ ءُ گلاتگ، بلے استاد عبدالمجید گوادری گوشئے اے درچ ءَ گامے دیماتر انت۔ استاد ءِ 19 شاعری ءِ وانگی شنگ ءُ تالان بیتگ۔ ہمے شعرانی تہا راجدوستی ءُ وطن دوستی ءِ بابت ءَ استاد ءَ سک باز شعر گوشتہ، بلے استاد عملاً سیاسی پارٹی ءُ گلانی بہر نہ بیتہ۔ استاد عبدالمجید گوادری ءَ ابتدا ءَ چہ گوادر اسکول توکا یک رجحانے بیتہ، اسٹوڈنٹاں تربیت بدے بزم ادب شکل ءَ۔ گڑا ما اکثر استیں بزم ادب ءَ ہما زمانگ ءَ طالب علمے ءَ ما اکثر استیں آئی شعر ونتگاں۔ اور اے مئے گروپ ءَ ہم اعزاز حاصل ایں۔ 1970 ءَ کہ بی ایس او ءِ پہلا سیشن کوئٹہ ءَ بیتا، آئی توکا خیر بخش مری، سردار عطا اللہ مینگل، میر غوث بخش بیزنجو، شیر محمد مری اور ہما دعائیں کیڈر کہ آ لیڈرشپ کہ بیتا، آ بی ایس او ءِ آخری استیں البرداری ءِ توکا اے شامل بیتگاں اور آئی توکا گوادر زون ءِ مئے سنگتاں ما چکیں بلوچانیں، ما چکیں بلوچانیں، اے ترانہ بی ایس او ءَ داتا، تا مروچیگا تک آئی بدل نیست۔ منی گوں آؤکیں پدریچ ءَ، اے نسل ءَ گوں درسیں تعلیم ءَ بوان، انگریزی بوان، درس بوان، بلے وتی ماتی زبان ءَ یل مدے۔ اور عبدالمجید ءِ روح ہما ٹائم ءَ تسکین بی کہ ما بلوچ وتی ماتی زبان ءَ علم ءِ ہمراہی ءَ ما حاصل بکنیں۔ استاد عبدالمجید گوادری طبیعتاً سکیں نرم دلیں، نیکیں، گمزیریں ءُ انسان دوستیں مردمے بیتگ۔ استاد عبدالمجید گوادری ءَ وتی چاگرد ءِ گریب، بزگ، بے دسترس ءُ واریں مردمانی درد مدام ماں دل ءَ بیتگ۔ ہمے درگت ءَ اگاں چارگ بہ بیت، وہدے استاد ءِ وانگیانی زر استاد ءَ دئیگ بیتگاں، گڑا استاد ءَ ہمے زر مسیت ءِ پیشمام ءُ گریبیں مردماں بہر کتگاں۔ واجہ ءَ منا وتی 100 کتاب دات۔ 100 کتاب، من اشی سدیں کتاباں بہا کن۔ سدیں کتاب من بہا کتن۔ و یک روچے، 10 روچ گوست، ماہے روچ گوست، ات من گو واجہ اے زر۔ چی زر؟ چی ءِ زر؟ من گو واجہ تئی کتاب بہا کتگ، اے زر مارا رستگاں۔ شی من زر چی کناں؟ زر تئی کتابانی زر؟ شی نا، منی ہرچ زرے است انت کتابانی، اشاں گد بکن، مسیتانی ملایاں، یا کہ ہما مردم تو گندے کہ مسکین و ضرورت مندے، منی دراہیں زراں کہ ہمے گد بکن و غریب و مسکین و ملاہاں بدے۔ اے واجہ منی گوما بیتا اے واقعات۔ استاد عبدالمجید گوادری ءِ ند و قلم نہ اوشتوکیں ہار ءِ وڑا بیتگ۔ مدام وتی بزگیں راج و ماتیں زمین و زبان ءَ پہ نبشتہ کتگے۔ استاد ءَ وتی دور ءِ بازیں شاعر و لبزانت و ندکار سک دوست بیتگاں۔ گوں مدام آیاں ہمگرنچ بیتہ۔ آیانی تہا مبارک قاضی، شہید صبا دشتیاری، منیر مومن، بشیر بیدار، امام بخش امام، علی عیسی، جی آر ملا، مراد ساحر و کاسکر گل خان نصیر، عطا شاد، سید ظہور شاہ ہاشمی واجہ ءِ دل دوستیں شاعر بیتگاں۔ ہمے ورنائیں شاعرانی تہا منظور بسمل واجہ ءَ ہم دوست بیتگ۔ آئی ءِ نزیک تریں دوستانی تہا وحید ہمدرد ہم ہوار انت۔ استاد ءَ چونی ءَ مارا دراہیناں دوست داشتہ۔ و من ترا گپے کناں، استاد ءَ دراہیں غریبیں مردم دوست بیتگاں۔ چوشیں مثال، چوشیں گپ مئے کرا باز کتگے کہ فلانی لوگ ءَ ورگ نے، فلانی ءِ مسئلہ ایں، فلان پریشان حالے پرچا، فلانی پرچا بے روزگار ایں، فلانی ءِ پرچا حال ایش ایں۔ استاد دل توکا باز درد بیتا مئے واسطہ، مئے درانی واسطہ۔ مطلب درد کہ بی گڑا مردماں آ چیز بارو دوستی بی بی۔ بلے استاد ءَ اگاں کسے دوست بیتا، منی نظر ءَ دو مردم بیتگ، آ دو بیتگ۔ یکے سید ہاشمی۔ ما کہ وقت سید ہاشمی بارو جست کتا نا، تو سر چنڈینتا، گوشت کہ من سک باز دوست بی۔ آئی گوشتا ظہور شاہ، گوشتا ظہور۔ اے ظہور گوشتا۔ آئی پورا وتی پیشرو سمجھتا، آئی وتی پیشرو گوشتا۔ آئی باز بر مئے کرا ذکر کتا کہ ما سید ہاشمی ءِ جائے نماز ءِ بزاں مصلی ءِ سر نندوکیں مردم آں۔ اے جائے نماز سرا کہ من نشتگیں سید ہاشمی ءِ۔ پمشکا آئی من ہمے سمجھا، استاد شاعری کہ زندگ بیتا انچو وقتا، مطلب مزنیں وقتے استاد شاعری کتا، آئی سبب سید ہاشمی بیتا۔ لیکن دومی مردم آئی مات بیتا۔ استاد ءَ وتی مات بے تحاشا دوست بیتا۔ منی ہیال ءَ استاد سالی ہر رندے اگاں گوادر ءَ اتکا، وتی مات چارگ ءَ اتکا۔ ادا اتکا گڑا وتی مات ءِ دست ءِ بوسا داتگاں۔ منا یات ایں یک رندے منا گوشی کہ مات ءِ وپاتی و ویران بیگ ءَ چہ بعد منا گوشی نی منی چم نزوراں، من وتی مات ءِ عکس ءَ چو شری سرا گندگ ءَ نیاں۔ تو وحید چش کن، تو ادا ہمے عکس ءَ مزن نہ کناں؟ من گو کننت ئے۔ گڑا ما استاد ءِ کرا، استاد ءِ مات ءِ، وتی مات ءِ عکس روان داتگ ات، ما گے مزن کو، پریم ءَ بھی کو، ما دا۔ گڑا اتک منا گوشی کہ وحید تو مرچی مزنیں کارے کتا منی واسطہ۔ او چی کتا؟ گوشی نی من وتی مات ءَ شری سرا گندگ ءَ آں۔ چوناہا استاد عبدالمجید گوادری ءَ وتی راج ءِ چک ءُ پسگ سک دوست بیتگاں، بلے وہدے آئی ءِ دوستی ئیں نماسگ عارف اقبال کہ بیران بیت، گڑا استاد سک باز نگیگ بیت ءُ عارف ءِ بارہ ءَ شئیر ہم گوشیت۔ ترا پہ مرگ ءَ چیا جلدیا منی عارف، ترا پہ مرگ ءَ چیا جلدیا منی عارف، کتا زمانگ ءَ آماچ منا کبندانی۔ منی نزوری ءُ پیری نی کئی بہ بی باہوٹ، منی نزوری ءُ پیری نی کئی بہ بی باہوٹ، اگولی بوتگاں وہدے گیاب ءُ سندانی۔ ہمے پیما استاد ءِ دگہ نماسگے کہ گنجیں گوادر ءَ استاد ءِ دراہیں کتاب و لبزانکی و شاعری ءِ مڈیانی سنبھالوک ایں۔ استاد عبدالمجید گوادری منی واجو ءِ، منی مزنیں پتے۔ وہدے مشکت ءَ چی کہ گوادر ءَ اتکا، گڑا مشکت ءَ چی کہ گوادر ءَ اتکا، ما باز خوش بیتگیں کہ مئے پیرکے و مئے اتکا مئے چارگا، و ما بھی باز خوش بیتگیں کہ مئے چارگا اتکا و مارا مہر و محبتے کتا۔ و مئے فیملی ءِ مردم کہ ہر وہدا اتکگاں واجو ءِ چارگا، واجو باز خوش بیتا۔ ما اصل ءَ مئے مزنیں پت بیتا، ما بابا، بابا کتا۔ زیادہ بابا ءِ نام ءَ ما مئے نماسگاں چکاں کتا۔ وہدے کہ ڈن ءِ مردم کہ اتکگاں، آ پہلا انسان بیتا امام بخش امام، کہ آئی ءَ گوں استاد ءَ مئے بابا ءَ گوں مزنیں مہر و محبتے بیتا کہ ہر وہدا کہ بابا کہ مشکت ءَ چی گوادر اتکا، آ وڑا پہلا انسان امام بخش امام بیتا کہ مزنیں مہر و محبتے بیتگے۔ ما چونائیا ہما زمانگا چہ کسان بیتگے، ما شتا آپ چاہ دیما داتا، پشت مان داتا شتگے۔ وہدے کہ ما مستر بیان بیتگے، نی گڑا ما زانتا کہ اے یک بلاہیں ہستی یے و مئے لوگ ءِ توکا ایں۔ گڑا مئے یک بن خاندان ءَ ایشی ءَ عزت داتا اور آئی ءَ ہرچ گپے کہ آئی ءِ حکم بیتا، ما ہمائی ءِ گپے چیز زرتا۔ تو مئے فیملی ءِ توکا یک ساہگے بیتا۔ وہدے کہ استاد عبدالمجید گوادری وانگ ءَ چہ پیک بیتا، گڑا وتی پت ءِ ہوٹل ءَ اتکگ و پت ءِ دست کمک بیتا، بلکیں ہوٹل ءِ گیشتر کار استاد ءَ گوں وتی دستاں کتگ انت۔ گرم و نیمروچ ءَ چہ ہوٹل ءَ پیک بیتا، گڑا استاد عبدالمجید گوادری ءِ آرام و واب جاہ عزیزیہ مسیت بیتا کہ آ گوادر ءِ کوہنیں مسیتاں چی یکے گوشگ بیت۔ 8 سپٹمبر 1958 ءَ چہ ساری گوادر ءِ ایڈمنسٹریٹر برطانیہ ایجنٹ مسٹر when بیتا کہ آئی ءَ گوادر ءِ سئے شعبہ گون بیتا، بلدیہ، اسپتال و اسکول۔ مسٹر when ءَ استاد عبدالمجید گوادری ماں سیدیہ اسکول ءَ استاد نامینیت، پمشکا ہما روچ ءَ بگر داں روچ ءِ مروچی گوادر ءَ چشیں مردمے نیست کہ استاد عبدالمجید گوادری ءِ شاگرد نہ ایں یا استاد ءِ شاگردانی شاگرد نہ ایں۔ 1973 ءَ منی خیال ءَ کہ یک ٹیمے چہ مسقط ءَ اتکا بھرتی کنگ ءَ، تو لہتی ٹیچر ءِ ضرورت اتنت۔ تو من بھی شتاں ٹیچری واسطہ، اللہ بخش جوہر بھی شو، میر کریم بخش بھی، ما سئیں شتیں ٹیچری واسطہ کہ مارا ٹیچر کانور کو بیا شمارا زیرا۔ من پدا نہ شتاں، من تب نیست، من باز انور کو بلے من، بلے آ بیتا۔ اللہ بخش جوہر ہم بھرتی بیت، میر کریم بخش کہ ہستے ہم بھرتی بیت۔ اے شتاں، بلے اسپیشلی استاد عبدالمجید ءَ ہمانگو چہ ون ءَ دے ساری وائسرا بیتگ گوادر ءَ، آئی ءَ اسپیشلی گوشتگ کہ استاد عبدالمجید ءَ بیار ہمودا ٹیچری واسطہ کہ فوجیاں وانیننت۔ استاد بزاں ہر وقت کہ اتکا منا گڑا گوشتگی کہ تو بیا، من گڑا باز رندا ہمراہی بیتیں، کدی پیزر نیم ءَ شتا، تران بیتیں نیم گھنٹہ گھنٹے، پدا بازار اتکیں، وتی لوگ ءَ شتا، من پدا اتکاں۔ باز رندا لوگ ءَ شتگاں، آئی چارگا کتابے ہر وہدا کہ چپائیتے، من لکھتی اسپیشلی ایر کتگی، من نام ءَ منا داتگی، یا بری وہدی ور روان داتگی منی لوگ ءَ۔ تو اے ڈولا کہ ہستیں استاد ءَ گوں من گند و نند پہ شاعری سلسلہ ادب دیوانگا، تو من استاد نیما زیادہ نزدیک اتکاں نا، تو لکانی استاد شاگرد ہستاں، ہر یکی وتی نیما۔ اے گپ ءَ و سجہیں دنیا ءِ بلوچ زانت و سرپدیں کہ ما چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، ما چکیں بلوچانی استاد عبدالمجید گوادری ءِ قلم ءَ چہ نبشتہ بیتگ۔ بلے اے گپ ءَ سک باز کم مردم زانت کہ بلوچ راجی سوت ءِ طرز ہم استاد ءِ وتی جندئیگ انت۔ اے راجی پربند ءِ سرگال انت چکیں بلوچانی۔ چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، ما چکیں بلوچانی۔ 23 پروری 2018 ءِ روچ پہ بلوچ راج ءَ نگباتیں روچے نہ ات کہ ہمے بدیں ہال شنگ بیت، واجہ استاد عبدالمجید گوادری ءَ سرجمیں بلوچ راج پہ دائمی الوداع کتہ۔ مئے ترس ءَ زمین لرزیت، مئے بیم ءَ کلات جکسنت۔ مئے ترس ءَ زمین لرزیت، مئے بیم ءَ کلات جکسنت۔ ما کوہی مزار چکیں، ما گلڑیں شیرانی، ما گلڑیں شیرانی۔ ما کوپگیں پسانی، ما جامگیں ماسانی، ما پنجگیں براتانی، ما لجیں گوہارانی، ما لجیں گوہارانی۔ ما نان دے و داد بخشیں، ما سر دے و نام کشیں۔ ما نان دے و داد بخشیں، ما سر دے و نام کشیں۔ ما ہونی میار جلیں، ما دیم رویں بیرانی، ما دیم رویں بیرانی۔ چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، ما چکیں بلوچانی۔